سوڀوديرو، رپورٽ، ظهور حسين ڄامڙو، حاجي خان محمد تنيو جي تدفين ٿي گذري، تعزيت جو سلسلو جاري، سوڀوديرو ڀرسان ڳوٺ سردار پير بخش خان تنيو ۾ يوسي حاجي محمد طاهر کوڙو جي ضلعي ڪائونسلر سرفراز خان تنيو جو والد ۽ ايگريڪلچر بئنڪ جو M C O Mukhtiar Hussain Tunio جو والد صاحب تعلقي سوڀوديري جي برک زميندار حاجي خان محمد تنيو 85 ورهين جي ڄمار ۾ وفات ڪري ويو. سندس جنازي نماز نورپور تنيو ۾ ٿي گذري، جنهن ۾ علائقي جي وڏي تعداد ۾ ماڻهن، سياسي سماجي وڪيلن، صحافين، پي پي تعلقه صوبيديرو جي صدر اعجاز احمد کهڙو صاحب، مير غلام عباس ٽالپور صاحب، چيف سردار نذير احمد خان ڄامڙو صاحب، غلام مصطفيٰ بگٽي، سيد شمس الحق جهانيان، ميان محمد مٺل پيرزادو صاحب، مير نظر حسين ٽالپور، عبدالمجيد سيال، تعلقه پريس ڪلب صوبيديرو جو سرپرست اعليٰ جمال محمود کوڙو صاحب، ظهور حسين ڄامڙو، مير وسيم ٽالپور، سردار سرائي زاهد حسين سمٽيو، مير منصف علي ٽالپور، مير مظهر حسين ٽالپور، نصير محمد ڄامڙو، محمد بخش چنو، حاجي لال بخش شيخ، بنگل خان چنو، حاجي عباس راڄپر، حاجي ارشاد احمد گاڏهي. ريڊيو پاڪستان خيرپور جي سينيئر انائونسر اياز علي ميمڻ، بشير الدين فاروقي، گدا حسين سهتو، عبدالحئي کوڙو، منور پٺاڻ سميت وڏي تعداد ۾ ماڻهن شرڪت ڪئي. مرحوم کي سوين آلين اکين سان اباڻي قبرستان نالي چڱي ۾ مٽي ماء حوالي ڪيو ويو. سندس چاچي علي نواز خان تنيو ۽ سندس پٽن مختيار احمد تنيو، ڊاڪٽر رياض حسين تنيو، سرفراز خان تنيو، شيراز خان تنيو ۽ ٻين سان تعزيت جو سلسلو جاري آهي.